Salam alaikum hababati. اليوم غادي نحكوا على un sujet qui concerne beaucoup de monde. Beaucoup de monde في علاقة ou amoureuse, في fiançailles, في mariage. اللي هو la femme qui se plaint, qui dit ما رانيش فرحانة في العلاقة تاعي. Je ne comprends pas علاه راني تعيسة. Je vais vous dire pourquoi. C'est parti. Alors, ça nous arrive à nous toutes, voire tous, hein, ça concerne aussi les hommes. C'est que تقولي ما رانيش سعيدة في حياتي الزوجية مع خطيبي مع عشيقي راهي كاينة ناقصة حاجة. أنا غادي نقول لك علاش ما راكيش سعيدة. Alors, c'est pas sûr à 100%, il peut y avoir d'autres raisons. Mais غادي نعطيك أنايا les raisons les principaux, vraiment. Donc, la première raison, c'est que كي تكوني في علاقة مع إنسان et que tu t'attends de cette personne qu'il soit une copie conforme de toi. لازم يكون داير كيفك. في راسك السيرفو تاعك تقولي هذا لازم يدير les mêmes passions que moi. أنا نبغي لا دونس لازم يبغي لا دونس. نبغي سبور لازم يبغي سبور. عندنا لو ميم تايمينغ، عندنا نفس الافكار، نخمو كيف هو يبغي يتفرج افلام تاع اكشن، انا تاني افلام اكشن، لازم يكون كيفي. Alors je vais te dire quelque chose, tu vas être déçu. ما كاش زوج فوق الارض يتشابهوا، même des jumelles ما يتشابهوش. Vous allez voir, il y a des différences. خوك ولا اختك ماشي دايره كيفك، alors n'attends pas que راجلك يكون داير كيما كيفك. C'est pas possible. Vous n'allez pas aimer les mêmes choses. Alors si tu te mets cette idée dans la tête, بلي راكي باغي absolument يكون داير كيما كيفك، ben ça n'existe pas. Tu vas être très déçu. Donc غادي تكوني تعيسة. Et tu comprends pas pourquoi. علاش؟ Laisse ça de côté. Ça n'existe pas. Alors la deuxième raison, ça c'est vraiment très important parce que qui نكونوا un peu jeune ou qu'on n'a pas d'expérience, on passe par là. اللي هما توقعات expectations. moi راني متوقعة من هذا خطيبي يجيب لي مهر d'un tel montant et يكون عندها une telle voiture، يكون عندها une maison في شط البحر، je sais pas. راني متوقعة يهدر معايا يحكي معايا كل يوم في التليفون، يجيب لي beaucoup de cadeaux etc etc. Alors, تكوني تعيسة parce que le soir, tu attends que ton copain t'envoie un message de dire bonne nuit et il l'envoie pas malheureusement. Parce que tout simplement, هذا السيد ما راش في راسك، ما راش في بلاصتك، ما يعرفش tes besoins. لازم تتعلمي تهضري على لي besoins تاعك. تقولي أنا نبغي يجيبوا لي كادو في الانيفرسير تاعي. Ce n'est pas évident. كاين لي زوم اللي يديروا هاد لو جيست ناتورالمون، كاين دوطر ما يعرفوش تبان لهم بلي حاجه ماشي امبورطونت. alors toi tu expliques à cette personne تفهميه بلي هذه حاجه امبورطونت ليك انت، تبغي يديروا لك كادو، تبغي يصيفطوا لك اس ام اس في الليل باش يقولوا لك بون نوي. لازم تفهميه نتيا شراكي باغيه، ماشي تقعدي انفيرمي في لو كوان تاعك تستني j'attends ça mais je suis très déçue. ما جابليش دي ما دارليش دي، هو واش عرفه انتي شراكي باغيه؟ راه في راسك؟ non c'est pas le cas. Alors je te conseille tout simplement de t'exprimer avec des mots simples, honnêtes, directs. Mon chéri ou mon cher mari, je veux ça. D'accord? Voilà, هذه هي النقطة الزوجة. حاجة ثالثة، فينا كاع الخوف من الفشل، فشل العلاقة مع خطيبك، مع زوجك، فشل
le manque de confiance. تقولي بالك غادي يخليني، بالك انا ماشي شابه، بالك au final ما غاديش يتزوج بيا، j'attends depuis tel un nombre d'années final ما دانيش، ما غاديش يديني. هذا الثقه المونك تاع كونفيونس في الاخر malheureusement ça traduit le manque de confiance en toi et ça va se ressentir. غادي يحس. Et le problème c'est que à force de penser ces idées négatives تاع الفشل غادي تاتيريه ليك الفشل. غادي كي تفشل العلاقه انت غادي تكوني سبابها باسكو تكوني خممتي لافونس فيها. On attire exactement ce qu'on pense. Alors, je te conseille تكوني متفائلة، يكون عندك ثقة في نفسك. إلا كان هذا الإنسان راكي عارفة بلي عنده مبادئ على بازا، أنا مانيش نقول لك تيقي في نيمبورت كي نون بلو، لكن راكي عارفة بلي هذا الإنسان عنده مبادئ وراكي تعرفيه دوبي ان سيغتان طون، ما تقعديش في الخوف من الفشل، باسكو العلاقة تاعك باغ اكزومبل لا دوري تاع الخطبة تاعك غادي تعيشيها تعيسة. Non, continue à vivre ta vie normalement. Et confiance. العلاقة تتبنى على الثقة. Alors, نقطة واحدة أخرى مهمة. هذه تصرى بزاف. Surtout كي نكونوا جون، fragile et qu'on n'ose pas dire les choses. C'est que تفوتي له. انتي عندك مبادئ وهو عنده مبادئ. Parfois, cette personne-là، الطرف الآخر، يدير شي صوالح contre les principes تاعك. مي انتي تفوتيهم. باغ اكزومبل كي يهضر معاك يهضر بطريقة، باغ اكزومبل il insulte tes parents d'une manière ou d'une autre. Ah, ta maman elle est feignante, ou ton papa il travaille pas, ou انتي sous prétexte de l'amour تفوتي له، تعمري قلبك. هاي رما بصح جوز با لوي دير باسكو كون نقول له ما تحسيش يخليني. نو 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 ستوب، ما تفوتيش. تعلمي يكون عندك شخصية قوية، ما تخافي من والو. إلا كان حاجة فيه ما عجباتكش قوليها، ما تخليهاش في قلبك، باسكو افورس تعمري بوف ça va exploser. Et c'est le meilleur moyen باش تخسري العلاقة تاعك باش تعيشي في تعاسة. Donc ne pas se laisser faire. ما تفوتيش. D'accord? حاجة مهمة تصرا بزاف في المجتمع تاعنا malheureusement. C'est le 6e point. C'est que دخلي الناس في حياتك الشخصية، في علاقة تاعك الأموروز، تحكي لهم كل شيء. Alors دابستي مع ton copain ou je sais pas, ou ton mari. Allô, directement, tu appelles tes copines. Oh, دابست معاه باسكو دار لي وعمل لي، je suis pas contente. شغادي تقول لك لا كوبين تاعك في نزك. Bien sûr, elle va te l'être de ton côté. Elle va même pas écouter l'autre personne. شغادي تقول لك oui هذا ما يسواش، لازم تكيتيه، c'est pas vrai, il a pas le droit. راسك يتعمر، بام، راسك يطردك. دونك ترفدي التليفون derrière، تعيطي لام سيغ تاعك، انت داير وانت عامل وانت منا يعمروا لك راسك عليه. Alors que c'est ta vie intime, d'accord? Elle est précieuse. Tu la gardes pour toi-même et tu règles tes problèmes avec ton mari ou avec ton copain. Entre vous deux. ما تدخليش تعرف واحد آخر autour. D'accord? Seulement toi et lui. ما تعيطي ني لخالتك ني لأمك تحكي لها، هادو صوالح انتيم. مشاكلكم حلوهم بيناتكم، باسكو امك فورسيمون غادي تجي في طريقك، غادي تقول لك واو ما يسواش وانا بنتي تستاهل خير منه اكسيتيرا اكسيتيرا، وانت انكونسيامون تي فا دير اه وي سي فري ما يسواش سي فري سا، اي بام تقعدي في تعاسة انفيني. هذه يسموها كيما يدير لي ندير له، تكوني في الكونترول، راسك تقارعي غير يغلط هاك طاكي. نو ريلاكس، سي با كوم سا كون في. عايرني نعايره، ما شراليش ديك ما نشريلهاش ديك. المحاسبه تحسبي راكي في اونتربريز، كونطابيليتي، ديري طابلو دو بور، +1 -1 +1 -1.
Au final, un peu comme le foot, شكون راه رابح, qui est gagnant, qui est perdant. Non, ça marche pas comme ça. بغيتي ديري حاجه ديري فيه بليزير, ديري فيه بليزير. ما تستنيش واحد يدير فيك بليزير باش انت ديري فيه بليزير. ماشي هو غلط معاك خطره انت تروحي تهبطي النيفو تاعك وتروحي تغلطي معاه, تكوني توجور في الكونترول. نو, السبب الرئيسي تاع التعاسه تاعك. Ça marche pas comme ça. Alors, le dernier point, très important, qui s'appelle no communication, pas de communication. Communication تاعكم الوحيدة, الديسكور تاعكم الوحيد هو جبت لي العرس غادي تجيب لي, شحال غادي تشري لي, البارطمان وين جايه, شط البحر في سونتر فيل, كي دايره لوطو, شحال غادي تجيب لي, نا. malheureusement غادي العلاقه تاعكم تخسر, غادي تكون بازي على الماتيريال, غاديش تكون بيناتكم كومونيكاسيون شويه على لامور, على لي غيف, لي شوز بوزيتيف. نو غادي تكون بازي غير على الهم. وفينال غادي يكرهوا, غادي تكرهي, غادي تقعدوا في تعاسه. كومونيكو سور اوت شوز. شات فرجت عمري, qu'est-ce que t'as regardé hier, discutons على فيلم, argumenter, etc. غادي نديرو انا وياك, شنو لي بروجي تاعنا في رحبه, حاجه شابه. نسيت واحد لو بوين, سورتو ما تقارني روحك مع حتى حد. جو سي با سي جو لي دي مي جو نو بونس با. ما تقارنيش روحك, ما تقوليش انايا صاحبتي صاحبها جاب لها ودار لها وملها, صاحبتي راجلها شرى لها صا شرى لها الذهب, شرى لها الالماس. نو, غادي تقارني روحك, غادي تقولي تعيسه. ما تقارنيش تو ماري, ديجا طيحي بروحك, اي بي غادي تقولي حزينه باسكو تبان لك بلي صاحبتك راه خير منك. alors crois-moi, tu ne connais pas la vie des autres. ما تعرفيش حياتها, بالك هذا صاحبها ماشي متربي, بالك tu sais pas. c'est qu'une image. alors aie confiance en toi, aie confiance dans ton couple et discutez المشاكل تاعكم entre vous deux. D'accord? Bon, ce sera tout pour aujourd'hui. C'était juste une petite idée باش نقول لك un petit peu les bases باش الكوب تاعك ينجح, باش ما تعمريش بزاف راسك. D'accord? باش تكوني tu te permets d'être heureuse, تعيشي هذيك الحياة الجميلة اللي كانت في راسك depuis toute petite. Voilà, ça sera tout. Je vous dis à bientôt. Bisous.